În avânt anunciai în Uriat News, Boltan a curdie barbașul de spieche, dar să nu ce. Tevi cu alien siasi u lășgări au pășt guh gârna, tăl aran, de bint o barana da așa da barhoade da, u ser best berdana su haft valatin așurii de tăl temre. Almania bariari nu darbari coșbaran destina u America în avânt dacă penabarie le haulie revetke. Civinin vina sese bu Suria nezik dibin u prokein rejime bajare duma dide bertopan. Jara kadin rexisna Daeşe be çekên giran û sivik êrişî bajarokê Til Aran yê li gundewarê babêkirine û hate zanîn ku hejmarek ji xortên Kurd bi ser şer de birîndar ketine. Hinçalakvanan ji Til Aran dana diyarkirin ku pevçûn li Til Aran an Til Welîd dest pê kiriye û xortên Kurd xwestina wê deverê vegerînin bin kontrola xwe. Lê rêxistina Daeşe bi tangan û çekên giran bersiva wan dane. Li aliyê kirdina rêxistina Daeşê êrişeke nû birine ser bajarok da û bi topên hawinê û tangan topbarankirina ku di encama wê da kêmanî 11 welatiyên Kurd birîndar ketine. Heman çalakvanan anî ziman ku hîn şer û top li Til Aran berdewam e. Tê zanîn ku ev hefteyeke şer û pevçûnên demî li Til Aran diqewime û ta niha ti aliyên siyasî an leşgerî piştgiriya xwe ji Til Aran re nekiriye. Li gundewarê Hesekê îro rêxistina Daeşê sû heft welatiyên ji pêkhateyên aşûrî ku di destpêka vê salê de li bajarokê Til Temirê û gundên li derdora wê girtî bûn serbest berdane. Jêderekî ji toreya aşûrî ya mafê mirovan da diyarkirin ku rêxistina Daeşê îro sû heft welatiyên aşûrî serbest berdane û hemû jî temenmezinin û rewşa wan ya tendirustî jî baş e. Wî jêderî tekez kiriye ku kesên ku hatine serbest berdana gihana bajarokê Til Şemir û Dêr El Qedîsa ya li bajar hatiye pêşwazî kirin û anî ziman ku piraniya wan ji gundên Til Şemîranê û Til Cerzên e. Wî jêderî domand ku ta niha rêxistina Daeşê heştî welatî ji 203 berdane û da 23 meha sibata îsal girtî bûn dema êrişa wê navçeyê kiribûn. Hêzên Sûriya Demokrat di deriyê daxuyaniyeke de dane diyarkirin ku ji destpêka şerê wan ve li gundewarê Hesekê de kêmanî 178 şeteyên Daeşê hatine kuştine. Di daxuyaniya hêzên Sûriya Demokrat de hatiye ku derdora 350 kilometr ji rêxistina Daeşê paqij kirine û dane diyarkirin ku wan li gundewarê Hesekê û li derdorê bajarokê Holê 36 gund û 10 baxçe û hejmarek xalên stratejî li ser sînorê Iraqê û Sûriyê kontrol kirine. Û di encama pevçûnan da di daxuyanî de hatiye ku di destpêka operasyonên wan de 178 şeteyên Daeşê hatine kuştin ku di nav wan de 99 di şer de hatine kuştin û 79 çete jî di encama topbarana firokeyên hevgirtina navnetewî de hatine kuştine. Di daxuyaniyê de hatiye ku di operasyonê de ên çeteyên Daeşê de 11 tirimbêlên mayînkirî êrişî hêzên Sûriya Demokrat û ew karî bûn ku 6 tirimbêlan têşk bişînin û dest danîne ser beşeke mezin ji çek û cebilxaneyên Daeşê. Di dawiya daxuyaniyê de hatiye ku di operasyonê de 11 şervanên hêzên Sûriya Demokrat jiyana xwe ji dest dane ku di nav wan de yekî beyanî hebû. Rêverê Nêavenda Rojnamegeriyê di Wezareta Berevanî Amerîkî de Jeff Dittes da diyarkirin ku piştî pêşketinên hêzên Sûriyeyên Demokrat li gundewarê Hesekê û vegerandina 350 kilometr ji destên rêxistina Daeşê ew dixwazin beşekî din ji çekan ji wan re pêşkêş bikin. Ji aliyekî din ve berdevkê fermî ya hevpeymaniya navnetewî Stephen Ward di daxuyaniyeke de da diyarkirin ku hêzên Sûriya Demokrat li gundewarê Hesekê bi pêş ve diçin û ta niha nêzî 350 kilometr ji Daeşê paqij kirine û ew dê piştgiriya wan bi çekan bikin. Совсем абсурдным на этом фоне является
جان روبرت شروانکی کندی دو جوالات خوبرده و حتا باشوری کردستان و تولی هیزن پیشمرگه بود. پشتی ده دمک ده روبرت چو رجاوه کردستان و تولی رفنیه پگه بود و بریا درو جان ده اپراسیونه که ده لگندوار حسک جیان خوشدستایه. در راپورا بیده رونیم بیتر لسر جیان و خباتا وی شروانی کندی. ها تزانین گوبری دروژان شروان کندی جان روبرت یه گوبه هیزن سوریان دموقرات ده شرر خسنا داعشه یا ترور دکر ده انجام ایریشه که خوکش ده جیان خوش دست ده جان روبرت گوده نغرف نیپگه ده بناوه گابار روژ آوا ده ها تناس کرن بری دروژان لحمر روژ هلات یه لگندوار حسک دماغو او نافچه جی ترورستین داعشه پاکش دکرن راستی ایریشه که خوکش جعالی چطه یکی داعشه وحات و جیان خوش دست ده جان روبرت تمنیوی 22 سالی بو و لباجار تورنتو ای کندی جدایک بویا او بری آن ها دناب آرتشا کندی دا لشکریا خوکر بو لجدف کندای بردا و ها تباشور کردستان او تولی هیزین پیشمرگ بو هر وها او پیشتی دمکی چو روژ آوای کردستانی او کتا ناو رفینی پگه دا بردف که هیزین سورین دموقرات لوندر اوج آوا دا دیار کرن گو روبرت جوانه کی بیدنگ بو و ده هر شری دا لدجی دعشه دا بجدار دبو جون کان قبل فتره عنا جون بری آدم که لفر بو او موی جنزیک و نازده کر پشتی که گروپک جهیزن ما ایریشی گنده حماری رو جلات کرن دا که ویج دست داشه رزگار بکن چطه یکی داشه که اوهین ساغما بو ایریشه که خو کش لدیجی ما پیکانی و به صدماوی جون جیان خوش دست ده قام بی تفجیر حزام ناسف لآلی اکی دن شروانه کی اپگا گوهوال اکی روبرت بو دادیار کرن گو روبرت ده هر شری ده بجدار ده بو حتی من کندا لهون انضم الى وحدات حمایت الشعب جی کندا هاتو تولی هزین یپگی و هزین سوریا دموقرات بو پشتی گودید چاواده عشی خلکی سرجه دکا او برددوان هروها د جنگی ده تم لپیشی شرد کر لی مخابن ده وی اپریسیونه ده خوکجه کی دا عشی خوطقان ده و ده انجام ده جون شهید کت تیزانین گو اب هایاما ده هفته یعنی گو هیزین سورین دموقرات بتوندی شر دا عشی لگندواری حسکی دکن دا گو باجارو که هولی و شداد و نافچین لدر دوروان جهامان ریخسنی پاقش بکن دا گو بری خوب دن باجاری رقعی گو وک پای تختک دا عشی تیناس کرن پارلمانتر کی کرد د پارلمانتوی روسی دا ملیون و 500 هزار دلار پیشکشی پنابر له حریم کردستان دکه هر وسا سازی برزانی یا خیرخوازی راگیهاندی کو پارلمانتر کی روسی کو با پیرنوی کردن آلیکاری مادی د بهایا ملیون و 500 هزار دلار جبو پشتگیری کمپین پنابران یعنی له حریم کردستان پیشکش کریه او سازی لسر زمان وی پارلمانتری راگیهاندی کو دی او پیشکش کردن آلیکاریان دا بو حریم کردستان بر دوام به د سلاداری آلمانی راګهاندیه کوته بندن پنابری نه هاتنه ګهرتن او د اول سر سیستم بره بردوام بره بردف کې حکومت آلمانی شتیفن زایپرت لسر مال پرخویا تویتر راګهاندیه کو آلمانیا هین مافی پنابری د دکسن کو کوشبری وی ولاتی دبن او هین ته قانون دربارې کوشبره نه هاتیه ګهرتن حسب هر وها زایپرت انی زمان کو د آلمانیا لسر بندن بره یین پنابری بردوام به او مافی کوشبران کو مالباتن خو بینن آلمانیا هین هيا وزارت هندرین یا آلمانی ده داخویانی که در آگیهاندیه که او بریار راوستاندن لحوانین مالبات سوری یا کجالی وزیر هندرین توماس دی میزر ده هاتو برد خدن نهاتیه بکار آنین. وزارت تکسکریه که تا قانون پنابری نهاتنا گوهرتن در آپورا بیده رونیم بیتر لسر به مجاره. پشتی چند دمجمیران جراغیهاندن بریار وزیر هندرین یا آلمانی توماس دی میزر یا کم کرن ویزا جسه سالان تا دو سالان او راوستاندن پیوان لحفگیهان مالبات سوریه لالمانیا. ایرو وزارت هندرین یا آلمانی دربار بریار مزیر دا خویانی کوشاند او تی دا تکز کر. کو بریار وزیر هندرین یا گوهرتن بندن کجبرتی نهاتن بکرانین. و اگر تو گوهرتن دا بندن کجبری دا چه ببن؟ دوی او دا هندر ایتلاف دا سلادداری دولت دا بین گوتو بشکرن. و او جنوب را ورن اشکرا کرن. تیزانین که وزیر هندرین آلمانی توماس دی مزیر ده هفدیتنه که دلگر رادیوی آلمانیای راگیهانده بو
کود آلمانیا دستور کوچبری یا کود جبو سویلین سوریه و رپشکش کردن بکدم کیه؟ او دگلک تایبت مندیجی جو کوچبرین سوریه و رکشاندن. هر اوسا افریار جالیه گلک ریخستن این خزمت گزاریه ین آلمانیا و هاتا رخنه کردن. جالیه خوب ریخستن کاریتاس خزمت گزاریه یا آلمانیه. درباره وان بریاران را گیهانده. که او کسی این کونه کارم وگرن ولاتن خواه. دوی فرسندک بو آواکرن جیانه کنو جوان و مالباتن وان را وره پیدا کرنه. ده همان دمه ده روجنامه فرانکفورتر یا آلمانی لسر زمان بردفک وزارت هندرین را گیهانده. که نویزگه ها یکیتی پنابریه او کچبرانه. لسر پارستن مافه کچبرین سوریه بتنه ها تا آگه داری کرنه. دا که او مافه پارستنه بده پنابرین سوریه. یعن که اعتراف بوان وکی کچبران نهات نکرنه. جبر که مترسی لسر جیان وان هیه اگر وگرن ولاتن خواه. هجای برخستنه یه که هجمارا کچبرین سوریه لولات المانیا ده هیا مساله که ده. گیها ده 144,000 کچبری. او ده هیوا بوری ده جی بیتری 89,000 کچبرین سوریه در باسی المانیا بونه. له زندان بازار ارمیه رجلاتی کردستان رژیم ایرانی گرتیه کی کرد که اوه 14 سالن ده زندان گرتیه ده مایه به دروه وکر. لگوری هینجه دارن که گرتیه کردیه به نو بایوک مهیجی که تمنوی 40 سالیه که او بریا 14 سالان و جعالیه ده سلطداری ایرانی و ده زندان ارمیه ده گرتیه ایرو ریوبر زندانه او به دروه وکرنه. هجای ببرخستنه یه که ریخستنه مافه مروان یه ناو نتوی بریا نها را گیهانده بو که اپراسیونین به دروه کرنه لیرانه دوه ساله دا جه 125 زیده بونه و هجمارا گرتیان کش دستپیکا وی ساله و حتی نها به دروه کرنه گیهای بهتری 1000 کسی. جدر اکی جو وزارت پیشمرگین دا دیار کرن که فروکین همگرتن نافنتوی بارگهین داعش ایل انیا مغموری تو باران کرنه و هزین پیشمرگی جعالی خواب بارگهین داعش لشنگال تو باران کرنه که دا انجام ویده به دهان جتتین داعشی حتنه کشتن. همان جدری دازانین که فروکین همگرتن نافنتوی بارگه و چپرین داعش ایل انیا مغموری تو باران کریه وی جدری آنی زمان که دا انجام تو باران دا 13 چتتین داعشی حتنه کشتن که دنا وان دا سرباز هبونه و ترمبیله که همه رژی تک شکاندنه. وی جداری دوماندیه که هزن پیش مرگجی بارگهین داعش لشنگاله به توپین هاونه تو باران کرنه و آنی زمان که 10 جچتاین داعشی هاتنه کشتن و 8 کسین دنجی بریندار کتنه. دوه لباجار موسیل هزن پیشمرگه خف که جچتاین داعش را لگنده بشاری که دخواستن درباسی نبا پیشمرگه ببن ودانه و ده انجام وی فخدانه دا نیزیکی 15 چکداران حتیه کشتن. سربازه که جهزن پیشمرگه لانیا موسیل دا دیار کرن که ریخستن داعش که هجمار وان 15 چکدار بونه خواستن خواه نیزیکی خالن پیشمرگه ببن. لحزن پیشمرگه به وان هشیار بونه و خفک جوان را ودانه و هر 15 چکدار جهاتنه کشتن. وی سربازی آنی زمان که دوی اپراسیونه دا میره که داعش بناوه ابو عدنان جی هاتیه کشتن. کنسول کانادایی لعراق بورنو سجونی را گیهاندیه که کانادا پیشتگیری پیشمرگین حریم کردستانه که او جیدترین هیزن لدجی ترور شر کرنه. ده هفدیتنه که در لگلشی ورمند انجومن اولکاری کردستان مسرور برزانی کنسول کانادا دیار کریه که تانها هیزن پیشمرگه جیهاتی ترین هیزن لدجی ترورستین شر کریه و ده کانادا ده پیشتگیری حریم کردستانه و هیزن پیشمرگه ده بردوان برد. وزارت دروای امریکی اشکره کریه که لباجار حولی ریا باشوری کردستان ده ناونده که جبو ورگررتن پنابران بو دو خواز مافی پنابری امریکا ور بگره وکه. بردف که وزارت دروای امریکی دان فاربیدیت رگیهاندیه که امریکا برنامه که برفره جبو وکرنه دو ناوندن ورگرتنه این پنابران لوجه تناوین و دانیه گوتیه که کار سرکه یه وان نواندان ده هفدیتن و ورگرتن داخوازین وان کسان بیک و دخواستن و که پنابر برای خوابدن امریکا. بردف که وزارت دروای امریکی اشکره کریه که یک جوان نواندان ده لباجار حولی ره و یا دنجی للبنان وره آوکرن
وی رایداری امریکی آنی زمان که نوان ده هولیره ده داویه سال ده هزار و پانزان و به وی لبنان جی ده دسپیک سال ده هزار و شانزان ده واره وکرن. لی سرانسری جیهانه وزارت درویه امریکی نه نواندن ورگرتن پنابریه وکریه. در مها و داویه دا لحریم کردستان عراق سردان برپرسین اوروپی گلکی تینه کرن به طیبتی این کش با ولاتین المانیا با. اف جید دمک دایا که آمده کاری این تکو آزاد کرن موسل و شنگال جی تینه کرن. چافدرین سیاسی جید بیجن که اوروپا باوری با خواسته کن کردان یعن دجی تروری آنیه. لی خویایا که اوه باوری و بهتر بکفوار پراتیک اولشگریه دا و اویک جی و ببه جبو کردستان سوری جی پشتگیریه که مزن ببه. آگاهین بهتر لسروی مجاره دوی راپوره دا. بهتر یه ساله که او آلیکارین ولاتین روش آوا دوارین سربازی ده دگهن حریما کردستانی یک جوان ولاتین سرکی جی المانیایا. که ده دما ویداویه دا سردانین بردوام و برچاوی دیپلومات کارین وی جبو حریما کردستانی تینه کرن. هنچاف در جی دبیجن که سدما ویکی جبو سر ویکی ودگارا. باوریا جیهانی بتوانا او کارین هیزین پشمرگا دشاره لدجی داعشه ده. به طیبتی گفتا که هیز الیراقی جدلو جان شره وی رخستی دکا. المانی پی وا هست دکا که پشمرگه سرکوتوا لشاری داعش. اوان مثلا ماویگ باسی گرتنوی موسلیان دکر بغدا انبارشان دازده. بلام که دبینین پشمرگه مثلا هنگاو هنگاو شوینکان مثلا ورده کرتول داعش. بزدابن. و هستشان کرد که پشمرگه زور پیوستی به هاوکاری و شوینه که حساسشان. لآلیه که دن سر کرده این کردستان و ایراقی جی نها گله که مجولن جوا دست پی کرنه اوپراسیون آزاد کرنه موسلی. لوما دبکو سردانین ویداویه ین برپرسین المانیای و هنوالاتین دن ین اوروپای جبو وی اکی جیبا. که واتا اگر بیتو هز اوروپی کن بیانه ریگه بگرن لإرهاب دبی بیان لی ری ارمتی خودی و کسان بدن که لساحکه در شریان دکن آزایتی دنوینن خاق رزگارکن خلق رزگارکن و جا اگر بیتو او نکرده به خوان راجع به جندی خوان او بین جابوی او یارم تی دانه ضرورتی که بو آوانی شو بو ایم. چافدرین سیاسی جی دبینن که او تبلهوین سیاسی و سربازی یعن کل دوریت نکرن و الهره ما کردستان جی کاروادان وی هیا به هر آواکی با او هر دکوه خزمت کردستان سوریه دجی. اجبر بکیمانی لیدان داعشه لسرخاک ایراقی جی با آواهی کش آواین دکوه خزمت سوریه بگشتی و روش آوای کردستان جی بتایبتی. حریم کردستانی هلوستاوی زلالت بیجی ام اپوزیسیون سوری رنه ام بگوهرتنی رنه اف بالانسی عسکری و لشکری و هنکی آریکار به بالانسی سیاسی جی و ای روژی ام کارم بیجن جنگ لسر سینور سوریه دیجی داشت بی یعنی برک رنگ کی گشتی لدورا شنگالی دی بی هفه گریدائی لسر جغرافیا نیزی کی کردستان سوری دی بی. جموجولین سیاسیان اوروپی د دماوی داوی د بتایبتیان المانیای تینه کرن او دبکو مزگین یک جبو کردان تی آماده کرن. شیروان مل ابراهیم اورینت نیوز هولیر. بله تماشاوان هجا پیشکش کرن آلیکاری لشگری و لوجستی ج اوروپا بو حریما کردستان و هین مجردن اما گنگشا بکن بمیوان خورا ج هولیره دکتر آزاد علی لی کولینر. دکتر آزاد بخیراتی وی بلتانه گلو ده سپیک داد خوازم شتا پرسم حتی چرا دای اوروپا باوری خواه به هیزه که وقت پیشمرگه تی داکو ناوند و هیز و چکین خواه دیاری پیشمرگه هم بکن. ایوار باش که سلاویشتر و جبینرین اورینت نیوز را بخیراتی سپاس بگو من سالا بوری وی وقتی یعنی بری وی وقتی تباغی دا گاوا ایریشا رخصتنا داعش گرب و مزن بو سر حریما کردستانی چالکین دبلوماسی مزن الهولیر چی بون و بردوام کرن و هنجی بردوام دبن د وی سالا بوری دا وقت بیجی کارو خباتا حریما کردستانی الالی دبلوماسی و سیاسی و لشکری هاتا نرخاندن و باوریگ دیار چیب و الجم هیزین ناف دولتی و بتایبتی الجم هیزین اورو امریکی گو هیزین پیجمرگا لحریما کردستان عراقی او باشترین هیزین جبو
الهمبري داعش راوستن وجبو الزفية ودفرن عراقي سوري دا جيركري جويه زي بين رزقار كرن بل جبركو چما افاهتي جبركو هزن كردستاني باشترين هزن نتالان كرني دكين نجي تولوداني نجي ديجي كسي هزن بيالين بروفيشنالن دجمناتيا تبك هاتي سوري وعراقي ناكن بل بلكي راستيه كاتيه پیدا كرن ادا او او كاريوا گلكي باشتر و لپشتر جي حكمت عراقي بخش بل بريد دكتور آزاد خوزم تشتگيدن جناب اوناس بكم گلو چما هولير هندي بينن لسرانسري سينورن هوليري چج عليه طهران چج عليه انقره چج عليه شام چج عليه بغداد و هر دور دکلیه، هر دور شر و پفچونن. چما خمخوری اوروپی و خمخوری امریکان به هولیره ده؟ باوریه من اوروپی خمخوری به هر درید کن. لیبلی هولیر رایشتی آلا برخودانی الهمبری تروری. بله. یعنی ایرو طهران اجندیوی هنه، اجندیوی سیاسی هنه، اجندیوی ایدیولوژی و مذهبی هنه. و بوي استيجي مي بيجن انقره وك دولات بروجيوي سياسي هنا طرف دقال لك فايل سياسي د سوري وعراق ودفريدا طرف كرد بروانيا خدكن دس دريجي اخا كسيناكن وكما غاديجي غوتي كرد صاده الهمبري ترورينا وتكاري تروري هيزا بيجمرغ ديروكا خويا حفتي صاله د نكريا بله دکتر آزاد لعالیه که دنه ده دما داوی ده هنک ناکوکیین سیاسی در کتن حوله لحریم کردستان ده نافبرا اربیله و ده نافبرا سلیمانیه ده گلو ترستونه یکو او ناکوکیین نافخواهی ببه جیه دل نرحتیه لبا اوروپیان و آلیکارین خواه جهریم اکیم بکن او براستی ناکوکی هر وهای باندورا خو هبن لسر روشا سیاسی بگشتی لیبل اف ناکوکی بخوجی درکتنا ج وی دجبریه سیاسی ال دورید بی ایرو دورا روجلاتا ناوین تایبتش ایرانی حتا سوری و مصری و کنداوی و ترکیه دبی دبش دجایتی چید بی اوی باندورا خو لسر کردستانی کلیش بری زمینه هبو تشتاد به کردستان یج عالی دی وجی تشکی نورماله یعنی بزا وقت دموکراتیت به اپوزیسیون ه رخنال هف دکن اوا هجی وک اروپی وک امریکی سیستم او دموکرات ماتمای نامینن گاوا ببینن هنک پروبلم سیاسی کردستان در کت بل لیبل عالی متمانی الجماعت چیت کی دلی واجی ده گو هزا پیشمرگه یکا و آرمانجا و زلالا و بری خودانا جبور رزگار کرنا حریم کردستانی و دورین عراقی یین دسته داعشی ده بله دکتر آزاد دهین آلی اندن مروف... بله کرم کر مروف کاری بیجی و چند روژه داوی هنک تیبینی هنک نشان حاتنا خویا کرن که هیزین اوروپی امریکی دبینن حکومت حریما کردستانی روایه و شرعیه و تاریخ و باش بریفد بی و هر وها سروکاتیا حریمیش بله دکتر آزاد از پرسخوی داوی جناب تا بکم گلو لهمبر آلیکارین لشگری هیرو آلیکارین دبلوماسی جی تینه کرن و پر دولتان جی آمده کارین خواه کرن دا کو روایتی پیناسین به سرخوبون کردستان بکا گلو اگر او یکا پیکاتی و باندورا و لسر و جاوا چبا آن مهندی بینن و باندورا و نگاتیو به چمکی ناکوکین سیاسی دنابرا باشور و رو جاوا ده هنه مباش نبهیست پرسیارات بس هگر جبو مسئله سرخوبونی بی سرخوبون ده آلیه وی هنه آلیه حقه کی رواج بو ملت و آلیه پراکتیکی ده بله ات پراکتیکی ده باور ناکم تو هیزین سیاسی کردستانی روژا ایرو اجندا واده و پروگرامه وای نیزیک ده سرخوبون هه سرخوبون دوی آریکاریا ملت و حکمت جیران بیکرن بله بعد منی پروژه سرخوبون پروژه تنها پروژه بله دکتر آزاد علی لیکولینر ج بازار حول رگلکس پاس بودم و بشدریاته بله تماشاوان هجا بولتن بر دوام علی پشتی ناورک